يا حبيب الله صلى عليك يا حبيب الله اللهم صل وسلم يا رسول الله اللهم صل وسلم يا رسول الله شان اطرف نور اللہ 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 حضرت شعیب رضا بریلی شریف نعرہ تکبیر نعرہ رسالت جب ہوتے ہیں 12 مہینے میں 11 مہینے لائٹ جلتی ہے جب 12ویں کا مہینہ آتا اللهم صل وسلم على محمد